جیکب آباد ٹھل ءِ آر ڈی 52 ءَ مبینہ اجتماعی زیادتی ءِ ویل دیما اتکگ۔ اثرمندیں زالبول آسیہ کھوسہ ءَ بہتام جتگ کہ تھانہ آر ڈی 52 ءِ ایس ایچ او ءَ ہوار ہپت پولیس اہلکاراں نشہ ءِ حالت ءَ یک ہفتگ داں اجتماعی زیادتی کتگ۔ جیکب آباد ٹھل ءِ آر ڈی 52 ءَ مبینہ اجتماعی زیادتی ءِ ویل دیما اتکگ۔ اثرمندیں زالبول آسیہ کھوسہ ءَ بہتام جتگ کہ تھانہ آر ڈی 52 ءِ ایس ایچ او ءَ ہوار ہپت پولیس اہلکاراں نشہ ءِ حالت ءَ یک ہفتگ داں اجتماعی زیادتی کتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کاں۔ جی بالکل، ندیہ، اے کسے جیکب آباد ءِ تعلقہ ٹھل ءِ کسے آر ڈی 52 تھانو ہم کسے پولیس کانسٹیبلاں ہواری ءَ کسے ما شش پولیس اہلکار ہما بدائینگا ہماندا کسے دو زالبولاں قید کھنگائی پھرا کسے ہمانگو اجتماعی زیاتی ءِ کسے یک واقعہ پیش آتکا۔ ہمائی پھرا کسے ہما زالبولاں گو اجتماعی کسے مبینہ طور ہما کسے زیاتی پھرا کسے ہما کھوسہ قبیلہ گو ہما آسیہ کسے یک زالبولے ہمائی نامہ بدائینگا ہمائی گوری ہمائی کسے گھار ہما دوئیناں کسے مبینہ طور کسے ہما زیاتی بیزا ہمائی پھرا کسے کھوسہ قبیلہ طرفا کسے زالبول آسیہ چی گوشگی حوالے چا آئی گنا چی بیتا، آئی چی گوشگی؟ جی بالکل بانک، اے کسے ہما آسیہ بی بی ءِ ہمے گوشگے ہمائی کسے شش پولیس اہلکار آر ڈی 52 تھانہ ءِ کسے ہما پیلیں عملہ بدائینگا ہما کسے نشام دھت بیسو کسے ہما آسیہ کھوسہ کسے ہمائی مبینہ طور کسے ہما زیاتی کھلیش، ہمے زیاتی کسے ہما آسیہ کھوسہ ءِ گوشگے شش روچاں تک کسے ہمے منا کنٹینیو کسے زیاتی بیسا۔ ہمائی پھرا کسے یک مزنیں پروٹیسٹ کسے مار نظر آختہ کھوسہ قبیلہ طرفائی سیاسی، سماجی، شہریاں کسے مزنیں پروٹیسٹ کت ہمے واقعہ خلاف۔ ہمائی ہمے گوشگ ہمے کسے واقعہ ہم پولیس اہلکاران کسے عبرتناک سزا دیاں تاکہ آؤکیں وقتاں ہم کسے ہمے طرح ویل کس دومی نیاڑیاں کسے پیش نہ بے۔ جدیں تو دومی طرفا جیکب آباد ایس ایس پی کلیم ملکا کسے ہمائی کسے فوری طور نوٹس گتو ہمے کسے شش پولیس اہلکار بدانا ہمان کسے ہمائی خلاف کسے آسیہ کھوسہ کسے ڈاڈی ہما فریاد سرا ہمائی سرا ایف I R درج کرو ہمان کسے لاک اپ کھسے۔ جی بانک۔ جی، پولیس اہلکار ہما جو زیادتی ہوار بیتگاں، آیانی خلاف کوئی کاروائی کنگ بیتا؟ جی بالکل، ایس ایس پی جیکب آباد ءَ جدی مئی کسے گپ و تران بیست تہ ہما ایس ایس پی جیکب آباد ءَ ہمے گوشگا ہمائی خلاف کسے ایف I R درج کتیں، ہمان کسے لاک اپ کتیں، ہمائی خلاف کسے قانونی کسے کاروائی بی۔ جدی ایس ایس پی ہمے گوشگا ہمے کسے جدی بشیر۔